अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। कैसे हैं आप सब? अगले सबक के साथ मैं आपकी खिदमत में हाजिर हूँ। आज हम पढ़ेंगे आयत 21 ता 25। मुझे उम्मीद है मेरे हर सबक से आपको कोई ना कोई फ़ायदा होता होगा। मुझे आप कमेंट करके ज़रूर बताइएगा। बढ़ते हैं सबक की तरफ। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या अय्युहन नासु उअ्बुदू। या अय्युहन नासु उअ्बुदू रब्बकुमुल्लज़ी। या अय्युहन नासु उअ्बुदू रब्बकुमुल्लज़ी खलक़कुम वल्लज़ीन मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء. الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم
وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين من دون الله إن كنتم صادقين فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها खालिदून। आज हमने तजवीद के साथ सीखी आयत 21 था 25। अब इसकी तिलावत कर लेते हैं। या अय्युहन्नास उअ्बुदू रब्बकुमुल्लज़ी खलक़कुम वल्लज़ीन मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة
من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ۔ آج ہم نے پڑھی آیت 21 تا 25 اور اس کی ہم نے مکمل تلاوت بھی کی۔ مجھے امید ہے آپ کو میری ہر ویڈیو سے کوئی نہ کوئی فائدہ ہوتا ہوگا۔ ہمیشہ کی طرح میرے چینل کو سبسکرائب کرنا نہ بھولیں، مجھے دعاؤں میں یاد رکھیں۔ اگر تو سانسوں نے وفا کی تو انشاءاللہ آپ کی خدمت میں پھر حاضر ہوں گی۔ تب تک کے لیے اللہ حافظ۔